ساقی پلا اتلا ویلا۔ اساں رندیں اساں رندیں رندو راہیں دے۔ ہے ساݙا گھر میخانے وچ، اتھاں ہر کوئی ڳلکڑیاں پا ملدے۔ سر حکم۔ وت کوں رولا نہ پیا ونڄے۔ سردار قیصر خان، اپݨا سردار حسنین خان مگسی دی اڳے میں نے ہک فرمائش پوری کیتی ہے تے 3 سال انہاں دا رولا پیا ڳیا۔ میں ول دوبارہ پوری کردا۔ توجہ سئیں۔ ہاں سئیں۔ تساں اچھا، اپݨا بندہ۔ ٹھیک ہے، شاباش، شاباش۔ تیری تاں سوری ٹھیک ہے، سارا کم ٹھیک ہے۔ نو ٹینشن، نو ٹینشن۔ تیݙی سک بے ذرا ڳالھ شال کر۔ تیݙی سک بے سمندر ہے، اڄ نیڑے تھی تے کوں ڈھیر چماں، تیکوں چمدے آپ۔ تیکوں چمدے آپ توں ضائع تھیواں، ول سانول اتنی دیر چماں، تیکوں چمدے، چمدے او میں ہٹ پواں۔ کہ خوشی دا موقع ہے، زیادہ سائیڈ تے نہ چلا جاویں۔ ہر انسان صاحب درد ہے۔ تیکوں چمدے تیکوں چمدے، چمدے او میں ہٹ پواں۔ لکھ نیر اکھیں وچوں کیر چماں، او تیمور ݙسا۔ تیمور ݙسا، تس ودھ ڳئی اے۔ پہلے ہتھ چماں یا پیر چماں۔ پاݨی دی نہر ہووے۔ میاں، میں تاں گنجا ہاں، تیݙے والاں دی خیر ہووے۔ ساقی پلا، اتلا پلا، گھر دو ونڄوں لڑدے ہوئے۔ ساقی پلا، اتلا پلا، گھر دو ونڄوں لڑدے ہوئے۔ ساقی پلا، اتلا پلا، گھر دو ونڄوں لڑدے ہوئے۔ ساݙے رلے غم ہے اوندا، ساݙے رلے غم ہے اوندا، گھر دو ونڄوں لڑدے ہوئے۔ ساقی پلا، اتلا پلا، گھر دو ونڄوں لڑدے ہوئے۔ ساݙا اے کیا دنیا دے سنگ، جیویں کرے جیویں مرے۔ ساݙا اے کیا دنیا دے سنگ، جیویں کرے جیویں مرے۔ ساکوں پلا، ساکوں پلا مٹکا پورا، ساکوں پلا مٹکا پورا، گھر دو ونڄوں لڑدے ہوئے، گھر دو ونڄوں لڑدے ہوئے۔ گھر دو ونڄوں لڑدے ہوئے۔ اکھیاں دی میں قسمت کتھاں، او تاں سڄݨ ٻہوں دور ہن۔ اکھیاں دی میں قسمت کتھاں، او تاں سڄݨ ٻہوں دور ہن۔ رڄ رڄ ساکوں ہنجوں پلا، رڄ رڄ ساکوں ہنجوں پلا، گھر دو ونڄوں لڑدے ہوئے، گھر دو ونڄوں لڑدے ہوئے۔ ایویں خلقت پی پی ہٹ پئی ہے، کجھ روندے ڳئے مئے کھٹ پئی ہے۔ میں او بدبخت شرابی ہاں، ہتھ کیتے بوتل ترٹ پئی ہے۔ پیتی ہاسے، توجہ سئیں حسنین خان۔ پیتی ہاسے پہلے جیویں، بھلدی نہیں اڄ تئیں اوہا۔ پیتی ہاسے پہلے جیویں، بھلدی نہیں اڄ تئیں اوہا۔ پیمانہ ول، پیمانہ ول اوہو ݙکھا، پیمانہ ول اوہو ݙکھا۔ گھر دو ونڄوں لُڑھدی ہوئے، گھر دو ونڄوں لُڑھدی ہوئے۔ بس کر، اڳوں ہفتے اتوار چھٹی ہے۔ ہاں، اڳوں ہفتے اتوار چھٹی ہے، بس کر۔ میرا بڑا پیارا بھرا ہے، اساں تاں بھراواں دی خیر منگدے۔ اکھیاں دی میں، ہاں جی۔ ٹھیک۔ اکھیاں دی میں قسمت کتھاں، او تاں سڄݨ ٻہوں دور ہن۔ اکھیاں دی میں قسمت کتھاں، او تاں سڄݨ ٻہوں دور ہن۔ رڄ رڄ ساکوں، رڄ رڄ ساکوں ہنجوں پلا، رڄ رڄ ساکوں ہنجوں پلا، گھر دو ونڄوں لُڑھدے ہوئے، گھر دو ونڄوں لُڑھدے ہوئے۔ ٹھیک ہے جناب، ٹھیک ہے۔ حسین بگیسی صاحب، حاجی کالوان دا ݙکھ پتے۔ بھرا ہے، ساݙا وی بھرا ہے۔ انہاں جی کھڑ کے سݨاؤ، لیکن میں ویندا نہیں، میں اپݨے ٹائم تک کھڑا رہساں۔ صحیح، توجہ وے۔ پکڑے وی نہ ساکوں کوئی، تیݙی تھیسی توہین ول۔ پکڑے وی نہ ساکوں کوئی، تیݙی تھیسی توہین ول۔ پکا ساکوں میکش بݨا، پکا ساکوں میکش بݨا، گھر دو ونڄوں لُڑھدے ہوئے، گھر دو ونڄوں لُڑھدے ہوئے۔ پیتیاں سے۔ پیتیاں سے پہلے جیویں، بھلدی نہیں اڄ تئیں اوہا۔ پیتیاں سے پہلے جیویں، بھلدی نہیں اڄ تئیں اوہا۔ پیمانہ ول اوہو ݙکھا، پیمانہ ول اوہو۔ جزاک اللہ۔ گھر دو ونڄوں لُڑھدے ہوئے، گھر دو ونڄوں لُڑھدے ہوئے۔ یار میں ہانساں دی شادی تے ہاں تے انہاں میکوں آکھیا بھئی اے روپیہ 10 روپے گھن کے تساں نہ آوائے۔ اے ساری ویل چلدی 500، 1000 دی۔ ہݨ میکوں کیڑھا پتہ ہے، میں روپیہ روپیہ آکھو تاں میں گھن آواں۔ میکوں تاں آپ کوں نہیں سمجھ لڳدی، تہاݙے اپݨے بندے چاتی ویندے۔ او بچو خان میکوں آکھے بھئی کھلے پیسے گھن کے نہیں آوݨا، ساری ویل چلدی موٹی۔ ہاں بھئی گنجا، انہاں اے شے انہاں کوں چا ݙے۔ اے بچو خان منع کیتے بھئی کھلے پیسے گھن کے نہیں آوݨے، سارا کم ہوسی ٻدھاں آلا۔